شیخ صاحب، دگہ سوال ہستیں۔ سوال سورہ مائدہ یک برات چستے، سورہ مائدہ آیت نمبر 90 چہ بگر 91، 92، 93 شرح بکن کمو۔ جی، اللہ رب العالمین قرآن مجید تھا بیان فرمائنی، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون۔ اللہ رب العالمین بیان فرمانی، او مسلماناں، بے شک شراب، جوا، بت اور پال جنگ ءِ تیر پلیتیں کار انت شیطان ءِ، اور چشاں چہ وتا دور بدارے داکہ شما کامیاب ببے۔ ادا اللہ رب العالمین بیان فرمانی، یا ایھا الذین آمنوا، اے ایمانداراں۔ وقتی کہ اللہ رب العالمین ایمانداراں، مسلماناں مخاطب کنت تو اے الفاظ ذکر کن کہ اے ایمانداراں، بزاں شمارا آگاہ بوگ لوٹی، دا یک تنبیہی بیان بوگائیں پہ شمئے واسطہ، تاکہ شما سرپد ببے کہ اللہ رب العالمین شمارا چی آگاہی دیگائیں۔ پرچا اے حکم مسلمانانی واسطہ ایں۔ مسلمان ہما ایں کہ اللہ و اللہ رسول دیما وتی سرا مکمل جہل بکاں۔ اللہ بیان فرمانی، یا ایھا الذین آمنوا انما الخمر، اے مسلماناں، بے شک کہ شراب، یعنی شراب، جوا، بت، تیر جنگ ءِ پال، اے درہا پلیتیں کاراں شیطان ءِ۔ علماء گوشن، اے شراب ءِ حرمت بوگ ءِ بارہا پدرتریں حکمے۔ یعنی اے حکما چہ بعد شراب مکمل حرام بو، آئی ورگ ءِ ہچ وڑیں اجازت نے۔ حدیث ءِ تہا کہ ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمانی، شراب سے برا حرام کنگ بو۔ اولی برا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ ءَ اتک، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بو شراب و جوا ءِ بارہا۔ تو اللہ بیان فرمائنت، یسألونک عن الخمر والمیسر قل فیہما اثم کبیر ومنافع للناس واثمہما اکبر من نفعہما، کہ مسلماناں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ شراب و جوا ءِ بارہا جست کو۔ تو اللہ رب العالمین بیان فرمائنت کہ اشانی تہا گناہ باز ہا اور اشانی تہا فائدہ ہم ہا، بلے اشانی گناہ چہ فائدہ ءَ گیشتر ایں، یعنی اشانی گناہ مستر ایں چہ فائدہ ءَ۔ تو اے آیات نازل بوا چہ بعد گڑا ہم بازیں صحابی رضی اللہ عنہم اجمعین آہاں شراب وا کہ گوشتی شراب مکمل حرام نہ بوتا۔ اللہ رب العالمین بیان فرمانی کہ آئی تہا گناہ ماں۔ تو یک روچے مغرب نماز ءَ یک مہاجرے ءَ نماز وانینت وتی مردمانا۔ نماز ءِ تہا آ نشہ ءِ حالت آیا، آئی نماز ءِ تہا ردی کت و ونت۔ گڑا اللہ رب العالمین اے آیات نازل کو، یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاة وانتم سکاری حتی تعلموا ما تقولون۔ اللہ بیان فرمائنت، اے ایمانداراں، نماز ءِ نزیکا مروئے نشہ ءِ حالتا، تا ہما وقتا کہ شمئے عقل و ہوش برابر بہ بی، شما بزانے کہ شما نماز تہا چی وانگائے۔ یعنی نشہ ءِ حالتا نمازا مروئے۔ اے آیات نازل بوگا چہ بعد پدا ہم لہتیا شراب وا، گوشتے اللہ رب العالمین مکمل حرام نہ کتا۔ اللہ رب العالمین گوشی شراب مورے وقتی کہ شما نمازا روئے، یعنی نماز ٹیما مردم نشہ مبی۔ تو انگت لہتیا شراب وارت و مسیت اتکاں۔ گڑا اللہ رب العالمین ترندتریں حکمے نازل کو، اے آخری حکمہ۔ اللہ رب العالمین بیان فرمائنت، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ اے مؤمناں، بے شک شراب، جوا، بت، پال جنگ، اے درہا شیطانی کاراں، چشاں وتا دور بدارے تاکہ شما کامیاب ببے۔ والمیسر، میسر جوا یا گوشہ، مثلاً دو مردم یک شرطے جاں کہ بیا من تو اے کارا کنے یا اے لیبا کنے، انچو زر ما ایر کناں، انچو تو، ہر کا گیش بو، اے مال ہمائی آں۔ اے حرام ایں، جائز نہ ایں، پرچا کہ اے یک مسلمانیں براتی ءِ مال ورگ ءِ، زرانی آہی لٹگ ءِ یک طریقہ ناجائزیں۔ اللہ رب العالمین بیان فرمائنی، یا ایھا الذین آمنوا لا تأکلوا اموالکم بینکم بالباطل۔ اے مسلماناں، یکے دومی ءِ مالاں پہ ناجائز و باطلیں طریقہ ءَ مہ ورے کہ تو یک مردمے ءَ رد دیئے، آئی ءَ ریپینے، گناہ گما جوا جنے، یا دزی کنے، یا سود زورے، اے درہا ناجائز و حرام اَں، شانی ورگ اللہ ءَ منع کتا۔ والانصاب، اور بت، انچو اللہ رب العالمین ہمے سورت ءِ سیمی آیت تہا بیان فرمانی، چدا چہ مراد ہما عربانی تہا بیت اللہ ءِ تہا بغیر آ بتاں چہ کہ مکتاں دگہ 360 سنگ ہستہ۔ مجاہد رحمہ اللہ گوشی کہ اے ہمشانی کرا شتاں، پہ وتی بتانی واسطہ نذر و نیاز کنگ ءَ ہمشانی کرا، ہمانی عزت و احترام واسطہ ہمے سنگانی کرا پس اش کشت و ہماہانی نام ءَ اللہ رب العالمین ءَ منع کو۔ جی۔ والازلام، اور پال جنگ، اے ہم اللہ رب العالمین ہمے سورت ءِ ابتدایا جاگہ بیان فرمانی، وان تستقسموا بالازلام، کہ جاہلیت ءِ زمانگ ءَ آہانا وقتے کہ پال جا بتانی ہما مستر پجار کہ ہمان کرا نشتگ ءَ، اشاں سیہ تیر ایر کتگ ءَ کہ اشاں کارے کنگی ءَ، سفرے کنگی ءَ، سورے کنگی ءَ، تو آہانا بتانی سرا شو ہمے تیر چکرینتاں۔ یکے سرا لکھتگ ءَ افعل، یکے سرا لکھتگ ءَ لا تفعل، یعنی یکے سرا لکھتگ ءَ بکن، یکے سرا لکھتگ ءَ مکن، یکے سرا ہچ نہ لکھتہ۔ لہتے روایتانی تہا کہ یکے سرا لکھتہ کہ منا منی پروردگار ءَ حکم داتہ، منا منی پروردگار ءَ منع کتہ، سیمی سرا ہچ نہ لکھتہ۔ نوں شاں سفرے چیزے کنگی بو، شاں ہمدا ہمے تیر چکرینتنت و چارے۔ اگاں ہمے نام درت کہ منا منی پروردگار ءَ حکم داتہ یا کارا بکن، گڑا کتے۔ اگاں ہمے درت کہ منا منی پروردگار ءَ منع کتہ یا اے کارا مکن، گڑا نہ کتے۔ جی ہاں۔ اگاں ہما خالی ایں تاک درت، ہما خالی ایں تیر، شاں دوبارہ تیر دہ ہمے وڑا۔ تو اللہ رب العالمین ءَ چے کارا مردم ءَ منع کو۔ پرچہ اللہ رب العالمین مردم ءَ چہ شراب ورگا منع کن، چہ جوا جنگا منع کن؟ اللہ رب العالمین دیما بیان فرمانی، انما یرید الشیطان ان یوقع بینکم العداوة والبغضاء فی الخمر والمیسر ویصدکم عن ذکر اللہ وعن الصلاة فہل انتم منتہون۔ ابید اشی دگہ ہچ نیست۔ شیطان و ہمے چیزا لوٹی کہ شمئے درمیانا دشمنی دور بداں۔ جی۔ پرچہ ہمے جوا جنگ وجہا، مثلاً ما یکے گوما لیب کناں، یکے گوما جوائی جاں، آئی سرا گیش بی، آئی زراں با، نوں شی تہا ضرور اے حسد حیال ہستیں کہ من یک روچے ضرور پدا شی گوما ہمے جوا جناں تاکہ من شیا ببراں۔ جی ہاں۔ اگیں پدا یکے شیا با، یکے آہیا با، تو اول ہمشیں دل تہا یکے دومی گوما متنفر بی، پرچہ شی منی مال برتاں، شی منی زر برتاں، وتی جوائی جتا، بلے شیطان متنفر کن یکے دومی گوما۔ جی۔ پدا حسد ہم یکے دومی دل تہا کہ، یعنی یک مسلمانے چہ دومی مسلمان دور ہم بی چمے جوا جنگے وجہا، اور بدنی ہم ملاقات ہم تیار نبی، دلے گوما ہم ناراض بی۔ تو اللہ مسلمان ءَ ہمے حکما داں کہ مسلمان تئی برات ایں، آئی ءَ وتی ہم کوپگ بسمجھ، آئی ءَ وتی دوست بسمجھ، آئی گوما یک جاگہ بو۔ بلے اگاں شراب بہ بی، انچو مردم نشہ تہا بی، نزاں کہ من چے کنگایاں، براتے گوما بدتمیزی بکن، بد اخلاقی بکن، غلطیں کارے بکن، پرچا کہ آ وتی عقل و ہوش تہا نہ ایں۔ جی۔ تو اللہ رب العالمین ءَ ہمے واسطہ اے چیز حرام کتگاں کہ شانی مقصد صرف ہمشیں کہ شیطان لوٹی شمئے درمیان ءَ بغض و حسد، نفرت جوڑ بکن، کینگ جوڑ بکن، یک مسلمان یا گوں دومی مسلمانیں برات ءَ زہر بکن۔ و یصدکم عن ذکر اللہ، مستریں سبب ہمشی کہ تاکہ شمارا چہ اللہ ءِ یادا چہ غافل بکن۔ ہنو یک مردمے اگاں شراب و نشہ حالت ءَ، اے نماز سدھ ءَ؟ ابداً نہ، بے حال ءَ، یا نماز فکر ءَ نے۔ ہمے وڑا یک مردمے اگاں جوائی جاں، گناہی گوما جوا جاں، نماز ٹیم کیا، نماز حیالا نہ ایں۔ آ گوشی منی زر مرو، منی مال مرو، من نقص تہا مرواں، یعنی چہ اللہ یادا مردما پہک غافل کن۔ جی۔ چدو مستریں تباہی و بربادی چی ایں کہ مردم چہ اللہ یادا چہ غافل ببی۔ اللہ بیان فرمانی، فہل انتم منتہون، نو آیا شما انگت بس نہ کنیت چہ اے کاراں کہ شیطان شمارا چہ اللہ یادا مکمل بے حال بکن؟ اللہ دیما بیان فرمانی، واطیعوا اللہ واطیعوا الرسول، اللہ فرمان برداری بکنے و اللہ رسول۔ وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا۔ ہر کارے بارہا اللہ و اللہ رسول شمارا حکم دیں، آ کارا بکنے۔ ہر کارے باری اللہ و اللہ رسول شمارا منع کنا، چا کارا چی وتا بروکے۔ واحذروا، اور بترسے چاہانی مخالفت کنگا۔ پرچہ کہ ما اللہ و اللہ رسول مخالفتا بکنا، منا ما اللہ نقصے دات کنا؟ ہچبانا۔ اللہ رب العالمین بیان فرمانی حدیث قدسی تہا، انکم لن تبلغوا ضری فتضرونی ولن تبلغوا نفعی فتنفعونی۔ اگاں شما درستیں دنیا انسان یک جاگہ بے، منی اللہ رب العالمین نقصان دات نہ کنے۔ اگاں شما درہا یک جاگہ بے بے، منا فائدہ دات نہ کنے۔ شما وتی جند ء نقصان دیا، اگاں شما اللہ و اللہ رسول ء گپا نزورے، وت تباہی و بربادی ء روے۔ فإن تولیتم، اگاں شما دیم تاب دات، فإنما علی رسولنا البلاغ المبین، گڑا جوان بزانت کہ مئے نپرے سرا ایوکا رسینگ ء شمارا وتی پیغام ء سر کن، شما نزو وت تباہی و بربادی ء روے۔ اگاں عمل کو، اللہ رب العالمین شمارا اے جہان و آ جہان ء کامیاب کن۔ حدیثان تہا کہ اے آیات نازل بوتاں تو بازیں صحابی پریشان بو، وت ما وتا گپا لگتاں کہ مئے بازیں براتیا شراب وارتا، پیسر چہ اے آیتا کہ شراب مکمل حرام ببی، اللہ آئی حرام بکن، اے ورگ ناجائز ببی، مئے بازیں براتیا شراب وارتا اور ہمے حالتا مرتگاں۔ تو آ پریشان بوتاں، وت ما وتا گپ اش جا۔ اللہ رب العالمین آگاہ کتاں، تنبیہ کتاں کہ آہاں شراب اے ٹیما وارتا، شراب مکمل حرام نہ بوتا، بلے ایدگی افکارانی تہا، ایدگی حکمانی تہا مکمل اللہ و اللہ رسول فرمان بردار بوتگاں۔ آہانا وتی سر اللہ و اللہ رسول دیما جہل کتا۔ اگاں آہاں اے ٹیما شراب وارتا، شراب مکمل حرام نہ بوتا، نو حرام کنگ بوتا۔ تو اللہ رب العالمین بیان فرمائیں، ليس على الذين آمنوا وعملوا الصالحات جناح فيما طعموا إذا ما اتقوا وآمنوا وعملوا الصالحات ثم اتقوا وآمنوا ثم اتقوا وأحسنوا والله يحب المحسنين۔ اللہ رب العالمین بیان فرمائنی، نیست ہما مردمانی سرا کہ ایمانش آورتگ و نیکیں کارش کتگ ہچ گناہ۔ اگاں ہم پیسرا اے وڑیں مثلاً غلطی چیزے کتا، ہما چیزانی تہا کہ آیاں وارتگ، وہدے کہ ترستنت و ایمانش آو، پدا ترستنت و نیکیں کارش کو، یقیناً اللہ دوست دارے نیکوکاراں۔ یعنی آہاں کہ پیسرا اے گناہ تہا مبتلا بوتگاں، چہ شراب مکمل حرام بوگا چہ پیسر اللہ رب العالمین آہانا جست نہ کن، پرچا کہ ایماندار بوتگاں، اللہ ترس آہانی دل تہا بوتا، اللہ خوف بوتا، اللہ و اللہ رسول فرمانانی دیما آہانا وتی سر جہل کتا، نیکو کار بوتگاں، نیکیں کار تہا پیش قدمی اش کتا۔ اللہ رب العالمین اشانا جست نہ کن، اے کار اشاں اگاں کتا پیسر چہ حرمت نازل بوگا چہ پیسر۔ جزاک اللہ۔